السلام عليڪم ناظرين هي گورنمينٽ هاء اسڪول مدئجي يا بوائز انتهائي افسوس جي ڳالهه آهي ته اسڪول انتظاميا شاگردن کي دوران برسات ڇٽي ڏني آهي حالانڪه صبح جو ٻار معنيٰ پنهنجي پري پري کان ڪي ڳوٺن کان ڪي شهر جي دور دراز علائقن کان معنيٰ اچن ٿا پيا اسڪول ۽ جڏهن اڃا هن وقت منهنجي خيال ۾ ساڍا يارهن ٻارهن جو ٽائيم ٿيو آهي ته برسات جڏهن هن وقت هلي رهي آهي ته برسات جي دوران معنيٰ ڇٽيء جو ڪو به جواز ناهي گهٽ ۾ گهٽ معنيٰ برسات بند ٿيڻ جو انتظار ٿيڻ گهرجي مان سمجهان ٿو پيو جيڪڏهن موڪل جو ٽائيم ٿي به وڃي تڏهن به جڏهن معنيٰ برسات هلي ٿي پئي ته ٻار به اتي اندر بلڊنگ ۾ محفوظ هجن اهو وڌيڪ بهتر آهي دوران برسات ئي معنيٰ انهن کي ڇٽي ڏئي ڇڏجي. استاد اڄڪلهه جا جيڪي اسان جا اساتذه ڪرام آهن اهي بنا معنيٰ نه شاگردن جو خيال رکن ٿا پيا نه حالات جو معنيٰ جيڪو آهي اهو انهن کي ڪو ادراڪ ۽ احساس آهي بد ڇڙي ڀڄ ڀڄ ۾ پورا آهن صرف پنهنجو معنيٰ بچاء ڪرڻ جي چڪر ۾ آهن واقعي ته انتهائي افسوس ٿو ٿئي مان هتي پاڻ جيڪو آهي ته هتي هڪڙي ڇت ۾ برسات کان محفوظ رهڻ جي لاء مان هتي ڇت ۾ هڪڙي دڪان هيٺو ويٺو آهيان ۽ مان ڏٺم پئي ته معنيٰ جيڪو آهي شاگرد جيڪي آهن برسات ۾ ڀڄندا ڊڪندا ۽ پسندا جيڪي آهن گهر وڃن ٿا پيا ۽ مون کي اسڪول انتظاميا جي اهڙي عمل تي جيڪو آهي ته مون کي انتهائي افسوس ٿيو مان سمجهان ٿو پيو ته اسڪول انتظاميا کي اهو خيال ڪرڻ گهرجي ته گهٽ ۾ گهٽ معنيٰ دوران برسات جيڪا آهي اها ڇٽي جيڪو آهي نه ڪرڻ گهرجي جڏهن ته ٽائيم به اڃا پيو آهي ڪهڙي ايمرجنسي ٿي وئي آهي مينهن وسي ٿو ته مينهن ٻاهر ٿو وسي ٻاهر اندر معنيٰ هيڏا سارا پڪيون بلڊنگيون ٺهيل آهن پڪا ڪمرا ٺهيل آهن اندر معنيٰ انهن جو جوڳو انتظام ٿيل آهي بينچون آهن ۽ هر قسم جو معنيٰ انتظام اندر جڏهن ڪلاسن ۾ ٿيل آهي ته موڪل جي ڪهڙو جواز آهي اڳ ۾ ئي جيڪو آهي گورنمينٽ موڪل مٿان موڪلون جيڪو آهي ڪري ٿي پئي ۽ جيڪو آهي ٿوري برسات پوڻ جي ڪري معنيٰ اڳ وقت کان اڳ جيڪو آهي ڇٽي سو به معنيٰ هلندڙ برسات ۾ ۽ اهو مان سمجهان ٿو پيو ته گورنمينٽ هاء اسڪول مدئجي جو جيڪو اهو اهڙي قسم جو فيصلو آهي اهو انتهائي مايوس ڪن آهي ۽ ان کي اسان معنيٰ بهتر فيصلو نٿا سمجهون.